بسم اللہ الرحمن الرحیم۔ آج کا جو دم ہے، آج کا جو طاقتور ترین گندے اور خبیث شیطان اور جنات کو ختم کرنے والا، جلا کر راکھ کرنے والا یہ جو دم ہے، وہ مرد جن کے ذہنوں میں گندے خیالات اور وسوسے آتے ہیں، جس سے احتلام اور جریان کی شکایت ہو جاتی ہے، یا کوئی چیز ان کے اوپر ہیوی ہو کر انہیں احتلام کرتی ہے یا جریان میں مبتلا کرتی ہے، یا سستی اور تھکاوٹ رہتی ہے، یا وہ خواتین جن کے ذہنوں سے گندے خیالات نہیں نکلتے، یا لکوریا، کمر درد، ناف کے نیچے درد، یا اس طرح کے جتنے امراض ہوتے ہیں، یہ سارے کے سارے اللہ کے اس کلام سے جنات کے اور شیاطین کی شرارتوں کے یہ تمام اعمال ختم ہو جائیں گے، اور اس سے انشاءاللہ تعالی اس طرح کے تمام جنسی افعال جو برائی کی طرف لے جاتے ہیں، شیاطین یا جنات شریر، اس سے انشاءاللہ تعالی مرد و خواتین تمام محفوظ و مامون ہو جائیں گے۔ ان کا چہرہ کھل اٹھے گا، دل میں سکون آ جائے گا، سستی، کاہلی، ڈپریشن اور خوف، انزائٹی، اس طرح کے تمام امراض سے نکل آ جائیں گے۔ یعنی جتنے بھی پریشانی میں کرنے والے، وہم میں، وسوسوں میں، گندے خیالات میں یہ شیاطین ذہن کو جکڑ کے کرتے ہیں، وہ انشاءاللہ تعالی اس سے محفوظ ہو جائیں گے۔ بے شمار خواتین نے شکایت کی ان چیزوں کی، بے شمار مردوں نے کی، ان کے کہنے پہ یہ میں دم ریکارڈ کروا رہا ہوں۔ اس دم کا اصل مقصد نوجوان نسل اور وہ لوگ جو خیالات، منفی خیالات، نیگیٹو سوچیں اور اس کے اثرات میں اپنی ازدواجی زندگی یا اپنی طاقت خاص مرد حضرات جو کھو بیٹھے ہیں، یا وہ خواتین جو اپنے مردوں سے دور ہو رہی ہیں، یا وہ لوگ جو پریشان ہو رہے ہیں تمام علاج معالجہ کے باوجود، ذہنوں سے نیگیٹیوٹیز اور نیگیٹو سوچیں، منفی خیالات اور اس طرح کی چیزیں نہیں جا رہی، لوگوں سے میل جول ختم ہو رہا ہے، یا اس طرح کی شیاطین نے کوئی ایسے معاملات کیے کہ جس سے وہ بری عادات میں مرد و خواتین پڑ گئے، یعنی گندے اور خبیث کاموں میں، تو انشاءاللہ تعالی وہ اس کی عادت چھڑانے کے لیے اس دم کو سنیں اور اللہ کے کلام کی طاقت کا مظاہرہ کریں۔ بے شمار لوگوں کو یہ بتایا، اللہ تعالیٰ نے انہیں ان گندے اور خبیث جنات اور شیاطین کی شرارتوں سے ہزاروں نہیں لاکھوں لوگوں کو اللہ نے محفوظ کیا۔ انشاءاللہ تعالیٰ جو سنیں گے وہ بھی محفوظ ہوں گے۔ ابھی دم شروع کرتا ہوں۔ آپ اپنے آپ کو باادب قرآن سننے کے لیے، دم سننے کے لیے آنکھوں کو بند کریں اور ادب کے ساتھ، ذوق اور شوق کے ساتھ آپ بیٹھیں۔ انشاءاللہ تعالی اللہ کے کلام کی طاقت آپ کو تمام گندے امراض سے محفوظ رکھے گی اور شفا یاب کرے گی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان۔ یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان۔ یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان۔
بسم اللہ الرحمن الرحیم وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفر الله إن الله غفور رحيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي له ما في السماوات وما في الأرض وله الحمد في الآخرة وهو الحكيم الخبير يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو الرحيم الغفور وقال الذين كفروا لا تأتينا الساعة
قل بلى وربي لتأتينكم عالم الغيب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين ليجزي الذين آمنوا وعملوا الصالحات أولئك لهم مغفرة ورزق كريم والذين سعوا في آياتنا معاجزين أولئك لهم عذاب من رجز أليم ويرى الذين أوتوا العلم الذي أنزل إليك من ربك هو الحق ويهدي إلى صراط العزيز الحميد وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم إذا مزقتم كل ممزق إنكم لفي خلق جديد أفترى على الله كذبا أم به جنة بل الذين لا يؤمنون بالآخرة في العذاب والضلال البعيد أفلم يروا إلى ما بين أيديهم وما خلفهم من السماء والأرض إن نشأ نخسف بهم الأرض أو نسقط عليهم كسفا من السماء إن في ذلك لآية لكل عبد منيب ولقد آتينا داود منا فضلا يا جبال أوبي معه والطير وألنا له الحديد أن يعمل سابغات وقدر في السرد واعملوا صالحا إني بما تعملون بصير ولسليمان الريح غدوها شهر ورواهها شهر وأسلنا له عين القطر ومن الجن من يعمل بين يديه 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 بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إنا أردنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا إنا أردنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ليعذب الله المنافقين والمنافقات والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليه لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون.
वआयतुल लहुमुल अर्दुल मैता अहयैनाहा व अखरजना मिन्हा हब्बन फमिन्हु याकुलून। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इंतलिकू इला मा कुंतुम बिही तुकर्रिबून। इंतलिकू इला ज़िल्लिन ज़ी सलासि शुअब ला ज़लीलिन वला युग़नी मिनल लहब इन्नहा तरमी बिशररिन कल क़स्र कअन्नहु जिमालतुन सुफ़्र वैलुन यौमइज़िल लिल मुकर्रिबीन हाज़ा यौमु ला यंतिक़ून वला युअज़नु लहुम फ़यअतज़िरून वैलुन यौमइज़िल लिल मुकर्रिबीन हाज़ा यौमुल फ़स्लि जमअनाकुम वल अव्वलीन फ़इन कान लकुम कैदुन फ़कीदून वैलुन यौमइज़िल लिल मुकर्रिबीन इन्नल मुत्तक़ीन फ़ी ज़िलालिन व उयून व फ़वाकिह मिम्मा यश्तहून कुलू वश्रबू हनीअम बिमा कुंतुम तअमलून इन्ना कज़ालिक नजज़िल मुहसिनीन वैलुन यौमइज़िल लिल मुकर्रिबीन कुलू व तमत्तऊ क़लीलन इन्नकुम मुजरिमून वैलुन यौमइज़िल लिल मुकर्रिबीन व इज़ा क़ील लहुम इरकऊ ला यरकऊन वैलुन यौमइज़िल लिल मुकर्रिबीन फ़बिअय्यि हदीसिन बअदहु युमिनून। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वख़लक़नाकुम अज़वाजा वजअलना नौमकुम सुबाता वजअलनल लैला लिबासा वजअलनन नहारा मआशा वबनैना फ़ौक़कुम सबअन शिदादा वजअलना सिराजन वहाजा वअंज़लना मिनल मुअसिराति माअन सज्जाजा लिनुख़रिज बिही हब्बन व नबाता व जन्नातिन अल्फ़ाफ़ा इन्न यौमल फ़स्लि कान मीक़ाता यौम युन्फ़ख़ु फ़िस्सूरि फ़तअतून अफ़वाजा व फ़ुतिहतिस समाउ फ़कानत अबवाबा व सुय्यिरतिल जिबालु फ़कानत सराबा इन्न जहन्नम कानत मिरसादा लित्ताग़ीन मआबा लाबिसीन फ़ीहा अहक़ाबा ला यज़ूक़ून फ़ीहा बरदन वला शराबा इल्ला हमीमन व गस्साक़ा जज़ाअन विफ़ाक़ा इन्नहुम कानू ला यरजून हिसाबा वकज़्ज़बू बिआयातिना किज़्ज़ाबा वकुल्ल शैइन अहसैनाहु किताबा फ़ज़ूक़ू फ़लन नज़ीदकुम इल्ला अज़ाबा। ये वो दम है जो मैंने खबीस जिन्नात को भगाने के लिए, उनको जलाने के लिए, शयातीन को शैतानी कामों में, खबीस कामों में, बुरे कामों में मर्द व ख़वातीन को जो लगाते हैं उनको जलाने के लिए, उनको जो जहनों के अंदर वसवसे डालते हैं, मनफी ख्यालात डालते हैं, उनको जलाने के लिए ये मैंने दम रिकॉर्ड किया है। बेशुमार ख़वातीन और बेशुमार मर्द और बेशुमार लड़के और लड़कियां ये जो बेशुमार परेशानियों में मुब्तला हैं, जिनसी मामलात में या फ़ाहिश चीज़ें देखने के अंदर, उसमें गलतियां कर बैठते हैं और वो आदत पड़ जाती हैं, वो छूटती नहीं है। तो ये उसमें भी आप सुने, इंशाअल्लाह वो भी छूटेगी।
اور جو نشے میں مبتلا ہو گئے ہیں اور نشے سے جان چھڑانا چاہتے ہیں وہ بھی اس دم کو سنیں۔ بے شمار خواتین اور مردوں نے رابطہ کیا جن کو یہ بری عادتیں پڑ گئی تھیں، ان کا میں نے علاج کیا۔ اللہ کے حکم سے آج وہ ان بری عادتوں سے محفوظ ہیں، آج وہ ان سے دور ہیں۔ اللہ کا شکر ہے وہ ان بری عادتوں کو چھوڑ چکے ہیں، خبیث امراض سے ان کی جان چھوٹ گئی ہے، اللہ کے پاک کلام کی طاقت سے، اللہ کے قرآن کی طاقت سے۔ تو آپ تمام یہ دم کو صبح و شام سنیں، زیادہ سنیں، جب وقت ملے تب سنیں۔ تنہائی میں جو فحش کام ہو جاتے ہیں یا تنہائی میں جو گناہ ہوتے ہیں، ان تمام میں انشاءاللہ تعالی یہ دم اپنی روحانیت کی برکت سے اور قرآن کی طاقت سے انشاءاللہ تعالی وہ گناہوں سے اللہ کے حکم سے آپ کو محفوظ رکھے گا۔